سر نوی خود غریبی یما غریب سنے او خیار لگلے نا دے مالداری او دنداری دسر لری یما مالدار ایماندار لگلے نا دے نو ہر سڑے ترخ پل مطلب پوری یار دے ما دا اللہ دا پارا یار لگلے نا دے او هر ونا خپل خپل میں ونسی یا پنارنج کی می انا لیدلے نو دے نو زرحمان دا محمد دا در خاکرو بیوں او مادد پشان دربار لیدلے نو دے نو پراحت کی خوب ہر سڑے دیار شی یار حق دے چپ سختا کی پکار شی ہی اٹول خپلوان ترین تاوی گچی امیروی او چی غریب شی ہر سڑے ترین بیزار شی نو حقیقی مینا غدائے رحمانا یا رحمانا چی مزار سردی جوڑ مزار دیاشی او کسورت دا محمد ناوے پیدا پیدا کری بخود نو دا دنیا دا کسورت دا محمد ناوے پیدا او کل جہان دا محمد پروی پیدا شان نو محمد دے دا تمام جہان آبا پیدا کری بخود نوا دا دنیا او خدا یا دلوگی نام مڑکی خسوال گرمی نکی نو دخ پل درالال راک در پدر منکی خدا یا دلوگی نام مڑکی خسوال گرمی نکی